سلام علیکم۔ وعلیکم سلام۔ اڈے جوڑے؟ شکر وشاں۔ پیرو تو گپی ہے، صحیح ہے؟ انا چی گپے؟ باندا رمضان ہے۔ وائے، نہ کنے۔ ترا کیا گوشتا؟ نائٹ آتکا۔ اے نائٹ دروگ بندا۔ ما مسیتا نشتگتیں۔ کسا چی نام نگے؟ منا تاں دیکھاں گذابیں کا۔ یا کسا چی نام نگے؟ اے تی نٹا ہمے نام گے؟ ما نزاناں نٹاں داتی کہ رمضان بعد پادا سارا وے۔ نن چی ہاوری کہ اے نیٹ کارا؟ اے بابا رمضان ہے۔ اے ہمے ہاور کہ اتکگا نٹانی مطابق کیا؟ مانی باور کتا نا۔ اے بابا رمضان ہی ہاوری نہیں۔ دوشی دن میں واب خراب کتا کہ نٹا اتکگا، نٹا اتکگا۔ تو دیکھاں چگر نمبر آگر۔ دیکھاں چگر دے بچ مسافت کو تو بیتا چاری۔ آئی نشان تو چو مشکے۔ چو مشکے۔ یہ بین سے مگشاں وپتا۔ ہلو۔ ترا مگشاں واب نئے نگبہت۔ تو رمضان حالاں کن۔ اچھا، باندا رمضان ہے ہو۔ کیا ترا گو؟ اے نماز گو منی حال آتکا گوشی کہ نٹا گوشتا، تو حال کن۔ اچھا، تئی چکو ہمیں ناما گرگا بیتا ہو؟ گوڑا راستے نا، تئی چکا گوشتا، گوڑا راستے نا، تئی چکو وانندو ہے۔ گوڑا باندا ما وتی دپا بندیں۔ دگہ نا اگا سر درد کن، بلے ہمیں مشوکو واسطہ۔ شریں، شریں، گڑا ما وتی باندا داریں انشاءاللہ۔ ترا بھی نہ جتگاں۔ پلار وتی روچگا داریں۔ شریں، شریں۔ وشیں گڑا وتی حیالا گار کن۔ کتی کنگا۔ نی پکا بیت کدام بے کن حالی دیاں۔ ہلو گدا بینگ۔ یعنی وتی واسطے باندا بکن۔ باندا رمضان ہے۔ ہاو۔ وتی پورویں تیاری بکن۔ ما وتی تیاری ہمشے کو۔ من چو کاپ لاڑی دیگا پرماتگاں۔ ہاو۔ شر گڑا باندا رمضان ہے نا۔ شر۔ واشیں، واشیں، اللہ مدد۔